یقیناً انہاں 10 ݙینہہ دے وچ ہک دعا جیڑھی ائمہ ہدیٰ علیہم السلام نے، بڑی چھوٹی جہی، اوکوں پڑھدے رہنا۔ کیونکہ رحمت کوں اگر پاوݨا چاہندے ہو، کیڑھی دعا ہے؟ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اے روزے دی حالت، ایکوں تسبیح شمار کرݨا ہے، جیندا معنی تھیندے رب اغفر، اے میرا مالک، اے میکوں پالݨ آلا، اے میری ضروریات زندگی دی چھوٹی توں چھوٹی چیز کوں پورا کرݨ آلا، میں تیری بارگاہ دے وچ حاضر ہاں، میکوں معاف فرما۔ وارحم، پروردگار، میں پورے جہان وچ نگاہ دوڑائی ہے، تیری ہی بارگاہ میکوں نظر آئی ہے، میں تیری بارگاہ وچ پناہ آ گھدی ہے، اس واسطے جو میرے تے رحم نازل فرما۔ وانت خیر الراحمین، میرے اللہ، توں تاں میری والدہ کولوں زیادہ میرے تے رحم کرݨ۔ میرے اللہ، میرے والد کولوں زیادہ رحم کرݨ۔ میرے بے پناہ محبت کرݨ آلے خاندان، دوستان اور رفیقان کولوں زیادہ پیار کرݨ آلے۔ عاقبت ݙیہدے ہیں، اے مومنین، جیڑھا کریم اللہ فرعون جیسے، شداد جیسے، نمرود جیسے اپݨے دشمن واسطے ہر وقت تیار ہے، تاکہ نمرود میری بارگاہ وچ آوے، میں معاف کر ݙیواں۔ فرعون میری بارگاہ وچ آوے، میں اوکوں معاف کر ݙیواں، حالانکہ ازلی دشمن۔ تاں برادران ایمانی، اللہ ہر وقت اپݨے بندے دی انتظار دے وچ رہندا ہے۔ اس واسطے مولا متقیان نے اپݨے مومن واسطے اور ہر حضرت انسان واسطے ارشاد فرمائے، رحم اللہ امرأ تفکر، ݙیکھ کے فرمائے، اللہ ہر اس انسان تے رحم نازل فرماوے جیڑھا فکر کرے، جیڑھا سوچیندے ہے کہ اللہ نے میکوں کیوں پیدا فرمایا۔ کیا مومنین نہیں سوچݨا چاہیدا کہ اللہ نے بھری کائنات دے وچ صرف کلھے ٻہہ کے سوچے، میرے دل دے وچ نور ولایت علی کوں رکھا ہے؟ کیا انسان کوں نہیں سوچݨا چاہیدا کہ لوگ عزاداری جیسی عظیم عبادت جیڑھی انسان دی بخشش دا بہترین وسیلہ ہے، لوگ اوندا مذاق اڑا رہے ہیں؟ اللہ نے میکوں عزاداری جیسا تمغہ عطا فرمایا ہے۔ انسان کوں فکر کرݨی چاہیے، سوچ و وچار کرݨا چاہیے۔ فرمائے نے فکر، او کیسی پاکیزہ؟ فرمائے نے فاعتبر، او فکر جیندے ذریعے عبرت حاصل کرے۔ کیا حاصل کرے؟ عبرت حاصل کرے۔ مثلاً دوست کٹھے رہندے ہیں، ݙٹھا نے، ہک دوست تے ایسا بیماری نے حملہ کیتا ہے، او ایڑیاں دا بݨ ڳیا ہے بستر تے، اوندی آہ و بکا بلند ہے۔ جیڑھا ساݙا ٹردا، ساݙی محفل دی زینت ہا۔ ہݨ اتھائیں آ کے انسان کوں ذرا فکر کرݨی چاہیدی ہے یا نہیں کرݨی چاہیدی؟ جیڑھی جگہ تے اڄ اے موجود ہے، کل میں ہی ایں جگہ تے موجود ہو سڳدا۔ انسان کوں فکر کرݨی چاہیدی، نہیں کرݨی چاہیدی؟ اللہ رب العزت نے فرعون جیسے، جیڑھا آہدے ربکم الاعلیٰ، چھوٹ ݙتی ہے، لیکن خدا اے ݙیکھ اپݨے دشمن کوں چھوٹ ݙے کے رہے، تائیں حضرت انسان کوں سمجھاوݨا چاہندا ہے، آ ݙیکھ کتنا میں قادر مطلق اللہ ہاں، چاہواں پلک جھپکݨ دے وچ میں ایکوں نیست و نابود کر ݙیواں، لیکن میں اللہ اپݨی طاقت دے ذریعے اپݨے دشمن کوں برباد نہ کرݨا چاہندا، میں قانون دے ذریعے برباد کرݨا چاہندا۔ میں اللہ کوں مہلت ݙے کے رہی، حالانکہ قادر مطلق ہے، اوکوں کوئی پچھݨ آلا ہی کوئی نہیں۔ اے عبرت ہے تیرے اور میرے واسطے۔ اللہ نے حکومت عطا فرمائی، مہلت عطا فرمائی، سب کجھ عطا فرمایا، لیکن فرعون اتنا ہی ڄاݨدا ہا، جیڑھے آ کے کوئی پچھے، الگ کمرہ بݨایا ہویا ہس، اپݨا تخت اور تاج چھوڑ کے رہی، ݙیکھ تاں سہی، برہنہ سر الگ کمرے چ ونڄ کے رہی، ڳل وچ کپڑا پا کے رہی، اپݨے مالک کوں پکار کے اتنا آہدا، یقیناً میں فرعون ڄاݨداں جو ہر شے دے اتے قدرت توں رکھدا ہیں۔ مالک توں ہیں، خالق توں ہیں، رازق توں ہیں، کہیں کوں زندگی ݙیویں توں، کہیں کوں موت ݙیویں توں، کہیں کوں ذلت دی پتڑی تے اتار ݙیویں توں، کہیں کوں عزت دا تمغہ عطا کریں توں۔ لیکن دنیا دی حفظ اتنی بھیڑی ہے، فرعون ڄاݨدے ہوندے، لیکن او مالک کول منگدا، مالک، میں تاں تیکوں نہ منیندا، مگر ہاں تاں تیرا بندہ۔ مالکا، ہیں تاں توں ہی میرا رب۔ رب دی آواز آندی ہے، کیا منگݨا چاہنا ہے؟ مالک، میں چاہنا اے جیڑھی میری رعایا دے بندے آئے کھڑن تے آہدن بارش وسے، تے میں دعویٰ کر کھڑا، میں ہاں خدا، میرے اللہ میکوں شرمندگی کول محفوظ فرما۔ تے اللہ بارش برسا ݙیندا یا نہیں برسا ݙیندا؟ کس واسطے برسیندا؟ جو اپݨی خدائی تے ڈٹ ونڄے۔ برسیندا اس واسطے ہا، متاں حیا آ ونڄے، متاں سدھر ونڄے۔ اللہ تیکوں اور میکوں علی جیسا امام ݙے کرائیں آزما رہی ہے۔ اے میرا بندہ، میں محشر دے ݙینہہ پچھساں، فرعون اگر بیہودہ گفتگو کرے ہا تاں او تاں میں اللہ دا ہی دشمن ہا، میرے نبیاں دا ہی دشمن ہا، لیکن تیں حضرت انسان دے دل وچ تاں میں 14 دی محبت کوں پاتا ہے۔ علی جیسا امام عطا فرمائے، اوندے روزے تیرے سامݨے، اوندیاں نمازاں تیرے سامݨے، ہیں غریباں نال محبت تیرے سامݨے، تیرے مرشد علی دے فیصلے تیرے سامݨے، انہاں دی رحم دلی تیرے سامݨے، لیکن تیں اپݨے امام دی سیرت دے وچوں کیا پایا اور کیا؟ تاں برادران ایمانی، کیا ایں ماہ مقدس دے وچ ساکوں زیادہ توں زیادہ اے طہارت دی طرف دوڑنا چاہیدا یا نہیں دوڑنا چاہیدا کہ کم از کم جیلے میریاں اکھیں لٹیجݨ پوون تے میں ݙیکھساں میرے سامݨے 14 ہستیاں موجود ہن۔ کیا تیرا اے ایمان ہے یا نہیں؟ جیڑھا ایمان ہے کہ مردے ٹائم 14 دی زیارت نصیب ہوندی ہے۔ مرد جناب سیدہ کوں نہیں ݙیکھ سڳدا، مگر اوندے نورانی حجابات کوں۔ جیندا ایمان ہے بلند تر سیدہ تے صلوات۔ اچھا، جیڑھا یقین رکھدا ہووے کہ جوں ہی ملک الموت آسی، میرا امام حیدر کرار میرے سامݨے۔ محبت ہی چاہیے، اپݨے آپ کوں پچھݨا ہے۔ بھئی جمعے تے ڳیا سے، کیا مولا علی شرابی کوں آکھسن توں میرے منݨ والا ہے؟ کیا مولا علی علیہ السلام اس بندے کوں آکھسن میں علی تیرا امام ہاں، جیڑھا سود کھاندا ہے؟ کیا مولا علی علیہ السلام اس بندے کوں آکھسن کہ توں میرا مومن ہے، میں علی تیرا امیر المؤمنین ہاں، جیڑھا روزیاں دے وچ وی اللہ دا سجدہ ادا نہیں کرے، رمضان دا احترام نہیں کرے، پھر بھی کھلم کھلا سگریٹ دے سوٹے، کھلم کھلا کھاݨے چل رہی ہے، کھلم کھلا مذاق ہو رہی ہے۔ تو برادران ایمانی، کیا مولا امیر اوں کوں آکھسن جو میں علی نجف چھوڑ کے اس واسطے آیا جو تیری سفارش کراں؟ برادران ایمانی، بارہا جیلے ہی بندہ حقیر کوں موقع ملے، بس اپݨی سوچ کوں بدل، اس واسطے بدل، اس دین تے فقط علی دے بیٹیاں دا خون نہیں لڳا۔ اس دین تے زہرا ڄائیاں دا خون۔ اگر اللہ کرے کرے، توں اور میں سوچوں، میں بڑے بڑے خاندان دے فرد تشریف فرما ہو، میں تہاکوں پچھݨا چاہنا، شریف مرد بدمعاشاں دے وچ کتنا ٹھہر سڳدا ہے؟ میری خطابت وچ اتھوں بڑا جملہ نہیں۔ ہک شریف آدمی جیڑھا شریف ہووے، بدمعاشاں دے مجمعے جیندے تاڑیاں دی گونج ہووے، جیندے قہقہے بلند ہو رہے ہوون، جیندی طرف ہر طرف نازیبا الفاظ بولے جا رہے ہوون، نافرمانی خدا دے آلات دی جھنکار ہووے، شریف آدمی اتھاں کتنا ٹھہر سڳدا ہے؟ میں قربان، اے جناب زینب سلام اللہ علیہا، تیری بہادری توں، تیری دینداری توں، تیری دین فہمی توں کہ بدمعاش نچدے رہن، زہرا ڄائی ݙسیندی رہی ہے کہ میرا بھرا باغی نہیں، میرا بھرا نمازی۔ بس اللہ رب العزت ایں بی بی دے خطبات پڑھݨ اور قربانیاں کوں یاد کرݨ اور اپݨی سوچ کوں بدلݨ دی اللہ توفیق اور سعادت توں بہرہ مند فرماوے۔ إن الله وملائكته